السلام عليكم البنات، كي دايرات؟ لاباس عليكم؟ معكم ناديه شانيل. راني في اكسيون اليوم، نشوفوا les arrivages اللي جاو ونوريكم شوية. ما تنسوش abonnez-vous ناس جداد وخلوا لي les commentaires. جابوا هاد الطباصل بالكحل لانهم promotion، شفتوا زوين ب 58 سنتيم. نوريكم la dimension 18 سنتيمتر، وهادو اللي كبر منهم 25 سنتيمتر ب 75 سنتيم. كاين بالبيض حتى هو 75 سنتيم، وكاين بهاد الزرق 18 سنتيم حتى هو زوين. البيض ب 44 سنتيم. سمحوا لي، شوفوا هادو ثمن واحد شفتوا. وكاين جبانيتو حتى هو شفتوا. canne à pêche ب 3.79 اللي باغي الصيد. اش كاين اخر؟ هما les coupelles ب 58 سنتيمتر، كاين بالزرق وبالابيض وبالكحل. Oui كاين هادو غلوات XXL ب 1.59، عندي منو كنبيعتو ملي كندير بريوات شي حاجة اللي كتقرا تكرا تقليها تقليعه سمحوا لي. وكاين هادو les bougies parfumées ب 2.42، كاين بالكحل بالفانيدي وبالبيض. شوفوا كاين les lanternes solaires ب 7.78. ماما كتسمعوا جبريل ناض. ماما gel alcoolique ب 79 سنتيم جوج، وهذا اللي بالوحدو 200 مليلتر ب 95 سنتيم، وهذا ب 1.39 كندير في الماشينه الصابون، وهذا تاع البيض ب 1.39. الملحات 8.95. Dentifrice 1,19€. وكاين les couches ب 3.95، les Pampers هادو اللي فيهم 35 ب 8.79، والاخرين ب 9.95، 9 14 كيلو taille 4 donc 54 كيلو. وكاين les tapis تا هما دراري الصغار ب 8.48. كاين هاد اللون شوف، وكاين هذا بالخضر هو نوريكم شوية. ماما جبريل، نشوف جبريل، نشوف جبريل زوين. قول سلام، قول سلام. شوف شوف مشاخات، شوفوا قلت لكم سي جبريل ما عمر يخرج بيدو خاوي. ياك جبريل، ياك السي، ها شوفوا قول سلام. قولوا بوسه. شتو ايوا. هنا مباشينو هذوك les rayons. Comme un disque dur, mais ça il faut un cordon avec plusieurs. Pardon. هادو مباشينهم هاد les rayons كيخلوها هادشي l'essentiel. هادو كنت وريتونيكم ديك المرة 24 اورو طابلة métallo plastique donc 1 متر 10 على 80. هادوك les briques تاع ال charbon كنت وريتو لكم. الكراسة هادشي تاع la piscine. هنا du côté تاع les jardins 14.95 كبار زوينين. وكاين هادو عجبوني عجبوني جبريل. Oui regarde ب 2.93. شتو كتشعل، شتو هانت ما هي كتشعل زوينين. كاين هادو وهادو. وكاين هذا هازين السكن تاع اكسيون كيضحكوني ب 3.99. وكاين هذا البابيون ثاني كاين باللوان فانيدي، الخضار، ليموني، ازرق ب 1.82. هادو عجبوني، هادو غنديرهم، هاد الجوج غنديرهم. هاكي صوفيا. Waouh, c'est Gibril. Waouh. Et ça, c'est quoi, Gibril? C'est quoi? Nati, canard. Tato? Canard. De 1,12 €. Oui, oui, le canard. هادو زوينين كتخدتهم العام اللي فات ب 1,77 €. فيهم كلشي. شوف tortue. هادو ب 3.99 €. وكاين هاد الفيزان تا هما les petits pots 5.80 €، 5.72 €. سمحوا لي مع كنزرب مع جبريل. هادو 3.99 € زوينين. كاين اللي صغار منهم ب 1.99 € اللي كتعلقوا في البالكون، اللي عنده بالكون زوين مشبكين، كاين بالفانيدي بالكحل. هادو تا هما هادو ب 2.99 €. هنا بالخضر، لا بغا يخرج ليا، لا بالخضر وبالكحل كيتعلقوا في البالكون. كاين هادو تا هما oui جبريل، وهادو ب 4.95 €. Oui جبريل هادو زوين ب 2.99 € باللوان تا هما كيتشعلوا. الطاقية الشمسية كما تقولوا. هادو 7.95 €. هانوريكم هادو ب 1.69 €. هذا بالكحل ب 2.49 €. وفين هادو 1.17 €. هادو les paniers 3.99 € تا هما، والكبار منهم ب 6.99 €. شفتو. وكاين هادو جابوهم mais ما عندناش حق ناخذوهم باشينهم. شفتو؟ المهم باشينهم. ها هو اللي كان عجبني، نوري لكم. كان عجبني هذا 7.95 اورو. هذا بو بلاطوات وهما مخزونين. شوفوا وندوزو ال rayon. هنا كاين هذوك les moulins تاع les épices ب 1.59 اورو. كاين تاع الثومه، كاين ستيك، كاين تاع الدجاج حتى هو قطو، ها هو شفتو. وكاين potatoes، chips potatoes، هذا غادي ناخذ منه زوين. وهنا كاين les sauces ب 1.29 اورو، نيشا مالو باربيكيو 1.49 اورو. خاص واحد يشوف لا فيهم الجيلاتين porcine ولا لا، ولا veau ولا bœuf. حنا مسلمين ما كناكلوش هادشي، علاش ديما كنقرا اش فيهم. هادو ب 19.95 اورو. كاين حتى البلاطوات تاعهم ب 3.49 اورو، 3.49 اورو. Le petit coussin de 2,99 €, 39 على 39. وهنا جابوا الكيسان هما ب 3.49 اورو. هادو فيهم ثلاثة ب 1.99 اورو. وين وهذا شو كيدير؟ هذا 2.77 اورو. وكاين هاد هما شوية طوال عليهم ب 1.99 اورو، واللي صغار منهم ب 1.99 اورو هما. كاين هاد الكيسان 1.79 اورو، فيهم ثلاثة تا هما. كاين هاد الشكل تا هو ب 1.99 اورو. وكاين هادو هما فيهم ثلاثة ب 2.29 اورو، ولي طوال منهم ب 2.49 اورو. كاين هادو ب 1.69 اورو. هادو عندي وريتهم ليكم 97 سنتيم. كاين هاد الكيسان تا هما جداد ب 1.69 اورو. هادو ب 5.99 اورو. Voilà، carafe و أربعة كيسان زوينين ما بيهمش. وهادو ب 3.99 اورو كتشدو، عندي منهم في الدار. هادو 2.49 اورو. 1.99 اورو petits pots. هادو وريتهم لكم عندي في الدار. و هادوك البلاصة تا هما عندي. شفتو كاين حتى هادو ما كانوش قبيلة كبار ب 1.59 اورو، saladier 21 سنتيمتر. بحال ما بقاش وقع الضو. وهذا زوينين عند الدراري لينا حنا. هادو ب 1.48 اورو. Les mugs et هادو les coupelles ب 1,99€. La marque Elox. شوف هادو 69 سنتيم، هادو ب 99 سنتيم. كاين هاد الشكل حتى هو 99 سنتيم، وهادو بيج بيدانيتهم ب 1,99€. بحال الشكل اللي كيبيعو في ال marché. شفتو الشكل تا هما راكم الثمن ب 99 سنتيم. كاين بالذهبي بالكحل بال cuivre argenté. كاين هاد الشكل تا هو شتو ب 1,86€. طرشونات €1، non سمحوا لي 2,79€. هاد السطل ب 9,99€، والسطل اللي حداه ب 2,79€. وجابوا هاد les bols تا هما في واحد ب 1 لتر 5، الاخر ب2 يترو، الاخر ب3 اورو. 1,99€ bol mélangeur. شفتوا كاين بالوان بالزرق في الوسط pistache والفانيدي ثاني بالزرق واخضر. وهذا les petits moules 3 pièces ب 1,32€ سيليكون حتى هما ب 2,69€. 2,39€. مقلات Non, tu vois pas Gibril. Range les étagères, range assiette ب 2,99€. Les paniers à servir تاع الفريت هنا كاين كاع الوان موالفين ما كنلقاوهمش. هاد المرة حاطينهم 99 سنتيم. شفتو بالكحل ب argenté cuivre، شفتو بالذهبي. هادو couverts à salade ب 2,49€. كنت نقلب عليهم ما لقيتهمش، ودابا غادي ناخذو. لا بغا يتحيد ليا، لا بغا تجي بنتي تعاوني. وهذوك صغيرين صغيورين لا ماشي 1,99€. فيهم les cuillères وكاين فيهم les fourchettes. هما les fourchettes نوريكم. شفتم وكاين اللي فيهم هذاك بحال وكاين. كاين les dessus verre تا هما بالعقيق بحال les dessus table، شفتو ب 1,99€ كيتباعوا. فيهم شحال بياسه؟ 4 pièces، 4 pièces زوينين. ايوا غندوزو لل rayon الاخر. وجابو هادو les tortillas wrap فيهم 8 pièces ب 99 سنتيم. رخيص، ديت منو حتى هو، بغيت ن partager معكم. مرات كندير بريوات بهم، كنعمرهم وكلشي وكنديرو في الماكينة panini. هنا غندوزو لهادوك الشمعات مليحة. شوفوا هادو زوينين ب 1,62€. هادو الكبار ب 3,99€ و les صغار ب 1,35€. هادو ب 3,99€. وحنا الشمعات هادو زوينين ب 1,37€. كندير لهم، كناخذهم شوية كبار منهم وكنقشهم، كيجيو واعرين زوينين. كاين غلاظ oui j'ai بغيت كتم. هاد الشكل تا هو. اش خدتي جبريل؟ اش خدتي؟ شتي بونبون عماتو لي تاتي بونبون. شوفوا شوفوا mais non ها عجبكش؟ non ما رضاش. non هادو تا هما. كاين هادو بحال اللي عندي في الدار ب 3,95€. شعلو زوينين، شفتوهم وريتو لكم. ايوا نخليكم هنا. J'espère que vidéo عجبكم. ما تنساوش خلوا لي les commentaires وناس جداد abonnez-vous. ايوا نقول لكم الفيديو الاخر نشوف حتى الغدا ولا بعد غدا ندير لكم فيديو اخر شي بلاصة اخرى ان شاء الله. ونتمناو عجبكم وصحة فطوركم، ندخل لكم الصحة والسلامة هاد النهار. ايوا نقول لكم سلامه، تشاو. جبريل كيقول لكم تشاو، allez بسلامه.